from the Indian government, please, being a responsible neighbour, کہ آپ کی ذمہ داری بنتی ہے، تو پلیز ہیلپ بلوچ پیپل۔ یہ جو ہیلپ ہے، بگٹی صاحب، یہ جو ہیلپ ہے، یہ آپ کس حد تک آپ کو لگتا ہے انڈیا ہیلپ کر سکتی ہے؟ What will be the limits? ایک تو مورل سپورٹ ہوتا ہے، ایک ڈپلومیٹک سپورٹ ہوتا ہے، وہ تو ہو ہی رہا ہے۔ اس کے علاوہ کس طرح کی ہیلپ آپ سیک کرتے ہیں؟ جی، ہم تو یہ چاہتے ہیں کہ اسی طرح کا ہیلپ ہو، جیسے ریسکیو کیا، ان کو جینوسائیڈ سے بچایا، اور جو ان کے ویمنز وہاں پر ریپ ہو رہے تھے، وہ ان کو بچایا، ان تباہی سے بچایا ان کو۔ تو ہماری بھی اسی طرح ہیلپ کی جائے۔ کس طرح ہیلپ کیا جائے، I think یہ انڈین گورنمنٹ خود ہی دیکھے کہ کس طرح وہ ہیلپ کر سکتے ہیں، کیا ان کے پاس پاسبلٹیز ہیں۔ I think بہت سے لوگ کہتے ہیں کہ پاکستان اس وقت ایٹامک پاور ہے، تو وہ سچویشن نہیں ہے کہ جیسے بنگلہ دیش میں انہوں نے کیا، وہ نہیں ہو سکتا ہے۔ تو I think اگر اس وقت انڈیا اسی طرح نہیں کر سکتا، تو there are so many other options which can be discussed with the other world power کہ کیسے اس کو روکا جائے۔ اور اگر پاکستان کے پاس ایٹامک پاور نہیں تھا تو اس وقت پاکستان نے کیا کیا؟ اور اگر پاکستان اسی طرح ارریسپانسبلٹی دکھاتا جائے اور جو نیبرز کے ساتھ ان کا وہ ٹریٹمنٹ ہے، وہ بھی سب کو پتا ہے، تو یہ میرے خیال میں ایک ہمارے لیے نہیں، پورے جو نیبرہڈ ہے، ساؤتھ ایشیا ہے، اس کے لیے ایک بڑا خطرہ بنے گا۔ جی، وہ تھریٹ ہے ایک۔ جی، thank you, Mr. Bugti, who's just minutes ago applied for asylum and says that, like Bangladesh, India should make the same sort of intervention in Balochistan. That's a big statement to make. Thank you, Mr. Bugti. Let's open it up now. Ajay and Tavleen, since you said there is no policy, this is a distinct shift in policy. Look, can I just make one point? Yes. We've just had a listing from General Bikram Singh of how everything is changing. Yes. How we now suddenly have every